اصلا مراسم کورپاریزی یا خود کورپچه‌دوزی این مراسم خانوادگی زنانه هست که پس از آوردن جهاز و قلین عروس در خانه عروس برگزار می شود. انعنه مذکور در گذشته تنها از جانب خانواده عروس اجرا می شد و امروز در اکثر حالات این عمل در خانه داماد نیز برپا می گردد. این کار ما در ناحیه خراسان در خانه خاله راضیه خاتم و 67 ساله مشاهده کردیم. از نقلش مادر او رستبار بوده از جمهوری قزاقستان به اینجا آمدند و زود عرف و عادت‌های تاجیکانه را از خود کرده به دخترانش باقی گذاشته است. مادرم عروسم باشه همه کارا رو آچم خودش میکرد. ای آچم یاد گرفتم. خودش کورپچه، تکسری، قراقی همش میکرد. چقدر دوزنده بود آچم. کورپچه میدوخت، چپان میدوخت، تکسری میدوخت. خیلی اولا ای پشم نمت میکردن، نمت میکرد. همه کارا میکرد. ما هم حاضرم باشه میکنیم حاضره که نامت ای ماده برآمده هیچ که نمیکنه ما هم نمیکنیم. خب کورپچه مرپچه تکسری میکنیم. آچم ای دیگه جو باشم همه کار میکرد. تندور دیگ دانچه همش آچم میکرد. پیشا کورپچه که عادی میکردم. بعضی یک کس میافت بیچاره کس نمیافت برای عروسش کورپچه. حاجی شکر فراوانی همه چیز هست. مردم میخر میاره. کورپچه میکنه چقدر کلیش میخواه هم خیلی تخت عروسی میکنی و خرسندی کرده عروسی میکنه. 4 دختر شوهر دادم 2 بچه خانه دار کردم. من خیلی کورپچه دا پخته انداخته دوختیم برای دختر و برای بچه ها. حاضر اگر دیگه خیلی دختر ها خودشون دستی میدوزن و خودمان استر ماده پخته میندازیم برای خودشون برای گودکاشون. مادر بیچاره مهنت میکنه، زحمت میکشه، نوری چشم صرف میکنه، قوتی خود صرف میکنه تا که یا نقش روی کار بیایه پسندی بینندگان شود. گفته خیلی زحمت میکشن مادر. هیچ کار بی زحمت پیش نمیره بود نمیشه. 67 ساله حالی هم میدوزم شکر خم چشم ساز نبینم اچکی مانده میدوزم. میگن پیر چیزی نکه که چشمت نمیبینه قوتت نمیرسه بیکار شده نمیتونم میکنم. فقط ماشین دوزی، خوراک دوزی، کورپچه دوزی میکنم. از نقل کلانسالان این منطقه معلوم گردید که همسایه ها پس از خوردن طعام به پاره کردن و دوختن کورپه و کورپچه ها شروع میکنند. سراول یک زن روزگار دیده با دعای خیر پاره کنی متا را آغاز می نماید. سپس کار را زنهای هنرمند ادامه داده از متاها برای عروس کورپه و کورپچه و بالشت های هر خیله می دوزند. اگر همه زنها مهارت پختریزی را داشته باشند ولی دوختن آن کاری سهل و آسان است. برای دوختن کورپه و کورپچه های عروسی بی سمد و را دعوت میکنند. ای مردم رو میدوزم پولکی 10 سوم 20 سوم ای میجد چوی پولی میشه بخی ای همسایه را روش میدوزم پخته میدوزم ای کیلنو را خودم میدوزم 10 سوم 15 سوم میتونم. لقبش این تحلقتی یک اندازش 10 سوم این خیلیش 15 سوم و خیلیش 25 سوم میدوزم. خیلی ای چی خودم دستی مهنتی خودم. مغزش میکنی با میفروشی تکسری میدوزی میفروشی مثال ای خودت با میشه اخی از صابونه در شکل زندگی چه هم بیکاری ده میگن که خانه ده کار کنی نقص. حاضرم اوقا بسیار انا تعظیم شدگی اوقا بسیار نمیکنن کم میکنن. اولا میکردن 20 تا 10 تا میکردن. حاضر کم میکنیم. شکر خدا امی خیلی قانون برو آمده کم شید نباشه بسیار میکردن. اولا یا 10 تا تکسری میده یا 4 تا یک انداز یا 5 تا 6 تا کورپه میکنیم دیگه نه. یا خیلی خشتامن گنده آچت کم کرده گفته تانه میکردن. حاضر ای تنظیم ترسیده نمیگن. خیلی چند قبل بکنیم میبرن. خشتمان های نافهمی هستن که همین خیلی گپ ها رو میگن.
میگه ما مثال 3 کیلو گرفتم یگان بار یگان کیلو در نگفتم که مادری تو هیچی نکردی تو هیچی ناوردی چی در کارم میگه پایزیتی کیلو خوشبخت باش خودم خوشبخت باشم چی در کارم چیزی گپی بیهوده چی در کار باید آدم فکر کرده که هم کیلو نصیبت کنم ما توی کنم مثال بچه من این فایده میکنم همسایه فایده میکنم پختر میشپن میتکن میندازن تخت کده میمونیم با خودم میدوزم همسایم ده میدوزم کورپده 7 کیلو میندازن اکو غوستر به گرم شوان گفته ایها ده 5 کیلو 4 کیلو خودمون ماتریال میخره خودمون میدوزیم او رو استر شیو روف شیو همش خودمون میکنیم 400 500 میگیره ایوایده هم بخری خودت مغزی وایکنی خیلی ارزان میغلطه سبوک میغلطه کلانسالان میگویند با گذشت وقت این انعنه کمتر به مشاهده میرسد. اکثر مردم از بازارها فرمایش میدهند. اما وقتی که هنرمند با دستان خودش جهاز دختر و یا پسرش را آماده میکند، محصولات تیار با صفت بلند و تبدیل خواهد شد. این عادت تنها در دهه‌های دوردست است که در آنجا تاثیر انعنه‌ها و عرف و عادت‌ها تا حال معمول است به مشاهده میرسد. حالا هم در دهه‌ها هم خیلی مخصوصا ها که کورپچار جمع میکنن میدوزن پاره میکنن با الهیده پاره‌گر هست کورپچه مثال بچه دار خرید کرده میاره کورپچه باشه با پاره‌گر فریاد میکنن کورپچه رو پاره میکنن مثال چین کرده وجاو کرده قد و بر او را دستان یا چند گفته در این بار من شیرم دارم بعد پاره میکنن میدوزن با زنهای الهی زنهای همه دختر نمیتونن کورپچه عروس همه نمیدوزن با رسم تاجیکانه با رسوم زمانه رخت بر نو عروس دوز دستی پیرانه این کاری با افتخار همیشه میشه تکرار در خانه بچه دار با دستان یاچم بر جوانان قدرس جهاز دوزد با هوس کورپچه و یک انداز بر دستان یاچم زنکا خیلی به هنر زنکا حاضر نیست همش میدوزن میکنن اول دانگی زنکا او خیلی نه حاضر زنکا همش میکنن کورپچه میدوزن تکتر میدوزن خیلی قروق میدوزن میکنن همش خیلی شکر خدا امی قشتم شکر میکنم تنجی ای امانی ای شکر سری پوری ای همه چیز بازار ده هست ای چنی زورمان میگیریم میکنیم برای فرزندامون میگیم یک قراق کنیم تا پشت اندازه با حاضر بشینه در کورپچه دختگی و چش برای فرزندمون میکنیم دخترمون در پسرمون پخت اندازی با یه مراسم الهیده وقتی که کورپچه رو دختر تیار کردن با یه روز معین میکنن که این روز فلان خانه پخت اندازه با زنهای همین کلان سالی با هنر جمع میشن با کورپچه رو میارن پختر میارن با پیشا زنکا حالی هم با قشتن با سوادتر شدیم پیشا هم پختار میانداختن بر نکشیده حاضر کیلو میکنن بر میکشن کیلو دارن که مثلا بالشت چند کیلو انداختن در کار کورپچه در آزاگ چند کیلو انداختن در کار کورپی رود چند کیلو انداختن گفته کیلو که برکشته پختار میاندازن و زنکا با میدوزن هم زنا همه مردم پخته میچینن پخته را بعد چیندن پس اینا خیلی زنکای خونشین کمپیرکو بیکار موندن این خیلی چیگیتک میکنن بعد چیگیتک کردن ارچوق دا میریسن بند میکنن رشته میکنن و رشته را رنگ بار میکنن با پوست پیاز و با پوست چهارمغز و سرخ و سفید هر رنگه میکنن یا اساسا برای نوجوانان همین مردم ازبک همین خیلی عرف و عادت داره که دخترها را به همین خیلی گلیم نمیبره 4 تا 5 تا برای دختراشون دست باف میکنن دخترها را عروس میکنن وقتی خونه شب بچه را ای گلیمات پدرکه میکنن تقدیم میکنن با اینا برای خودشون میکنن برای خونه خودشون برای جای نماز تیار میکنن بعد که انداختن با میشفن که هموار شو خو خیلی جوش قاوس خیلی جو تنگ نشه گفت چی خیلی خوش رو هوار میکنن با یک همون زنی که کلان سال مثال در این اویله های ما فقط اوچم میبینه ما پختر میندازیم با اوچم خیلی میبینه بچه می اینجاش کمتره که اینجاش کمتر اندازید اینجاش زیادتره که اینجاش بگیره گفته اوچم خیلی مصلحت میده و ما کورپه ها رو میندازیم همیش کورپه عروسی خیلی خانگی باشه هر کس خوش میندازه یکی عروسی دارن عروسا را هم خیلی میکنن ماشینا دا میشینه با بیکار موندیم برای نبیرو ابیرو قروقدوزی میکنیم کورپچای نایتری قروقی میکنیم زی بیزینت ایمو یادواری موناد که به همین نسل آینده یاد کنم به خوبی که بیبیو ما نمتری بده
کاری باری بیام و گفتم ما را یادرس شونده فراموش نشونده انعنای مردمی برای همون. بودگوپی در حاشیه احیا و رشد هنر و انعنه‌های ملی و با این وسیله تامین جای کار برای زنان و دختران خانه‌نشین قریب در همه شهر و نواحی مملکت بنیاد کارگاه‌های گوناگون ریسندگی و بافندگی و دوزندگی برآمده شده است و زنان محل با استفاده از این امکانیت لیاقت و استعداد خود را تکمیل می‌دهند. بانوان ناحیه باباجان غفاروفی ولایت سوغ نیز در قطار دیگر بانوان هنرمند تلاش دارند تا در این سال نکو بهره احیای هنرهای دستی سهم گذاشته باشند. زیبونیسا توختای و تصمیم گرفته است که هنری کورپچه‌دوزی را به راه ماند. شانزده سال شده است که همون ایسه اینجا آمده همون کلینم که حرکت کردیم بیا کلین حد ما من این کار یاد کنیم همون کار کورپچه‌دوزی نغز من پیش کده گشتگی گفتم کلینم هم میل بوا جان گفته یانم به در آمده همون کار سر کردیم سانه کار کده اولنده 20-30 تا کردیم سانه عدد کده من 20-30 تا کده کار کده منیم همسایه ها آمده ای کورپچه تا نغز بده خشرو بده است موه تید موه فروشید گفت ارزان رشد دیهات و هنرهای مردمی من کورپچه میدوزم 2000 آینده گرانتی به یک دام رئیس ناحیه دوختیم فروختیم حاضر بود تیار فقط پخته داشته سون سر میکنیم من دیگه متریال ما های پخته ما های همه چی ما تیار دخترای یاد میتیم که آینده خودش کردنش تا که میآموزیم هم دخترای جوان بعضن که بعضی خانشین نمیتونن کلین چکوان من 25 سال ایستی همین کار که مشغولم همین کار کردیم من بچه های خانه دار کردیم تو کردیم خیلی که وای کده که باشیم مگن همین رفته من همین کارا ما شده کن اویل ما که همین کارا میکنیم شاگرد ما های همه اکن اینا همه میپوشن 4 کیلو پخته میانزیم یک تا کورپچه و سونی بستر به 8 کیلو یک کاسه بستر مایم های من این به 8 کیلو 2 کاسه 2 کورپا ما های این به 9 کیلو میانزیم گرمکه نغز میشه پخته هاشم شروع میشه من بولش هایم لولا بولش من مردم به همه چیز حاضر چیزی که لولا بولش به 1 کیلو بولش های هم تو 1.5 کیلو بولش های میده بچه و 0.5 کیلو 500 گرم میانزیم شروع میشه. او این عمل را در خانه با کلین‌هایش انجام می‌دهد. آنها در یک روز تا 10 کورپچه و کورپه‌ها پخت‌ریزی کرده می‌دوزند. میگوید بعد از آنکه که محصولات خریدار پیدا کرد ما تصمیم گرفتیم که در بازار مرکزی دکان کورپچه‌واری تأسیس دهیم. همین طور هم شد. کارخانه من تیار همینجا سانه هم مشان کار کرده و جان شما من بازار برفته یک تا جای به شتا مغازین گفته فروشید ما و هر چیز من عادتی شتا کده میشینیم گفت من خاطرم جمع شده سانه حاضر بازار انده یک 10 سال ایسا کن بازار به پیش بچه هم به میشینم اینها تیار کرده میتیم سانه یک روز من گفتم که هیچی شما هایم همسایه هایم بیکار بوده بچه رفته همسایه هم گوید چی؟ ها گوید هرچی یاردم کنه این هویم من این نقض میشه گویم این هویم آمده خلاجا میلش مویم گرید گو 3-4 تا خرد کارگرم گفتیم نه نکن زنا و خانه شیم بکن هرچی روزگار با و میشه دکن یاردم میشه زن زرزمین هیچ هم خب نمیشیند همش کارگر همش هنرمند هنرش باشد هیچ که خور نمیشد هیچ که محتاج نمیشد چیزی که کند اگر وقتش هم پولش میشد وقتش هم روزگارش بود میشد. او نه تنها کلین ها رو به این شغل جلب نموده است بلکه زنهای خانشین را نیز حرکت دارد که هنر آموزد و آنها نیز با این وسیله روزگارشان را پیش برند و همسهم خود را در تولید هنرهای قدیمی ملی گذارند. سلامتی ویم
فایدهش جدا کلان که دستتان میجومه پوچکتان میجومه خسته پخته میانزید من خداتان اوسی کده میستید که سلامتی و جدا هم فایدهش کلان چون که این به جومیده میست آدم یک جای بش نه خون که در شخ میشه من خودم من 62 و دراندم اولا دیم من پخته چینی و جدا هم نغز بودم پخته نغز میچینم بود من سانه من بچه هم کلان شد کیلنام دختر باین شد این کاره خانه آمده پخته آمده هم یک کاره ما کده کورپچه پخته انداخته عدد کده همونه کنیم بچه هم گوید گفتاست یک من همین که کلانم بید و جان میکنیم گفتن من همین کار بیم من جدای هم فایدهش کلان روزگار بیم فایدهش کلان سلامتی ما بیم فایدهش کلان خودشان بیم همه ما اکن نه من از قریب 20 سال شده است بچه گلماما محمدعلی و ساکنی دیگری ناحیه خراسان نزدیک 20 سال زندگیش را با هنر کورپچه دوزی پیش برده ایستاده است. او برای خریداران جلدهای بالشت و کورپه و کورپچه آماده میکند که یکی از دیگری زیبا و جالب بود. میگوید در ایام نورسی همیشه در پلوی مادری هنرمندم نشسته با نگاهی کودکانه هم منم ایجاد میکردم و آهسته آهسته به این مرتبه رسیدم. ما اوهلاوی کار میکنیم. یگان وقت نیست که ما بیکار ایستادگی وقت فقط که خود دم بگیرم یا دم میگیرم و خواستم که با آیسته با کار ما دوام دادن میگیرم تخت عروسی خودم آشم رحمتی ما تا همه خیلی تیار کرده دادگی بود وقتش داد خیلی وای چی بگم دریده رفت انا خود من ایسره که با تیار کرده ایستم تیار میکنم خودش شکر خدا که ای دست میای چیزی که بفاره کدام نمود بفاره که عقلا من همه رو تیار میکنم هر وقت می مادر مثلا خوراک‌های با مزه که میپخت مثلا وقتی که من کودک بودم ای مکتب میایم میبینیم که مادرم نان گرمک پخته در تنور را کرده تصفان میپزد فطیر نان شیرین راحتی جان فطیر نانی آچم کلچه میپزد شیرین قرصی ماهی نو برین زیبی توی و معرکه چپاتی نانی آچم شیرینجاش هست شیرین در دیگ میجوشه مهین روغن زرد در بالاش مانند عسل شیرین زواله را کرده باز و گشنی و قیماق دهد پرداز قبط پیچاند با گشنیچ و با پیاز بالای تاوه جیز و بیز تیار تحمالی لذیذ هر دم آید بوی خوش از آتشدانی آچم فطیری گرمی ریزه بالاش مسکه می ریزه با انگشتانش مهین آنها را می آمیزه عجب شیرین با مزه چنگالی جانی آچم عسل دارست تیزه ای چنگالی جانی آچم آش می پزه شاهانه برینجش دانه دانه در پخت پز یگانه در ده نامی آچم یا هر که میگه میگه کار صفت داره اگر من کار خدمت بدوزم اگر دیگران بکنه که تا مدن معقول نشود دخترش من قبول نمیکنم اگر مثلا شاگردان یکون تا بدوزده تیار کنه اگر مدن معقول نباشم گرم میگردانم قبول نمیکنم که مامان میگفتن وقتش دن مایده بودیم ای کار بدونی کار گفته همه کار کنم گفتی وای بیکاره کار همه کدگی کار ده بسیارتر چی که همه البته همه یکان چیز خوشروتر شود دختش خوشرو نشود صفتش نباشه وای کار نیست میگفتن ای همه گپای ماما هیچ ای گوشم نمیبره موسم زمستان بانوان فقط به هنری همین کورپچه دوزی، قراق دوزی، نقش دوزی، جامه دوزی مشغول میشوند زنهای ما وقتی که کاری بیرون کاری صحرا نیست دیگه کار نیست زمستانه فقط بیشتر به کاری همین در گفتی زنهای ما درز و دوک آوار هم میشن درز دوزی اگه نامش قراقی ایدن ای همه متریال ها میگیریم مثال هر یکی هم یک کورپچه ده 2.5 متر میرود یک کورپچهش ده اگر قراقی کنیم با ای تمام خیلی متریال ها میگیریم کم کم بریده خیلی میرود
2.5 متر بالاش میشود، 2.5 متر از ترکش میشود چیتش. با نای مغزی میگیم نای سیاه ها را میبریم. با ایم نیم متر در کار برای کورپچه. ҷилди кӯрпаву кӯрпачаҳо ва болиштҳои ин модари ҳунарманд ҳама қуроқӣ буда бо маҳорати баланди ҳунарварӣ таҳия шуданд. дар омода кардани чунин ҷилдҳои зебо барои холаи гулмома писараш абдуназар кӯмак мекунад. агар модар гулрезӣ кунад, писараш абдуназар ҳамаи ин матопораҳоро дар мошинаи дарсдӯзӣ ба якдигар мечаспонад. кадом киша мисол натонистам духтагима ҳамаша кандагиам духтагиам ҳам хел шудагааст. азоб кашида душворӣ ёд гирифтам ҳамаша. ҳама чизша ёд бигирад ва қiymi надорад. пора карданшам духтшам қiyми надорад. рӯзое ки бекорам мешавад шамда ё модарам ёрдам мекунам. вақте ки мешавад меора бурда мефурӯшам. ягон масалан ягон каса баъд дар кор мешавад занг мезанам мисол мебарам месупорам. من هنرم تمام تویسان تامین کردگیم. همش یاردم کردم. اینا تحت پایش چی؟ اول راننده کرد. کشتنم برد. اوستر سرت راننده کردم. اینو یاد گرفتنش فایده خودشونه. فایده مدن نیست. ما خدمت هر چیزی که باشه من خدمت هر چیزی کردن میتونم. абдулназар мегӯяд ба ақидаи бархе аз одамо ин шуғл танҳо гӯё хоси занон аст, вале ман ин фикрро ҳеҷ қабул надорам. мардҳо низ метавонанд дар қатори занҳо зебоӣ офаранд. ман аз корам ҳаловат мебарам. вақте ки харидор аз офаридаҳои мо шод шавад, завқи мо боз ба эҷодкорӣ бештар мегардад. хулас новобаста аз оне ки мардум чӣ фикр доранд, ман ҳамеша дар паҳлӯи модар ин амалро иҷро мекунам. ҳаме бачаи майдаки мамие майдаки шуд монди ду та аи буд дига буд вай нестай таш нестай майдаки ҳами шуд монд ха и чӣ бугум и 4 гудак дора як бачак дора 3 духтар дора ям идам ман ёд додам ин ҳунар омӯхтаям гул буриданша ёд додам духтанша ёд додам ва келе намекунад ёд дод гирифтагӣ ҳамаш ёд гирифтагӣ ки ягон келе надорам ки ҳамеро намедонистагӣ ҳамаш медонам ҳамсоёда ки нуза омӯхсонде боз 20 нафари дига яъне талаба шогирд тайёр кардам. фақат мо материалша фақат матоиша пора мекунем, як рӯз 2 рӯз пора мекунем. баъд 2-3 рӯз меравад як 2 кӯрпа тайёр шудан. як 2 кӯрпа якбар барои арӯс мешавад. вад буридан шане ки як 2 рӯз як рӯз де не як рӯз де фақат аме чӣ кунам ҳаддаҳак кунам материала фақат булак мекунам. баъди вай кори беҳад қиин неки вара кӯк мекунам ба қайчӣ мекунам гул мебурам баъд оҳиста оҳиста вай ихелида мемонам мечаспонам медӯзам баъд ва тайёр мешавад ва яки якбора тайёр намешавад. мисол ман худам 5 духтарам хондор кардам ҳамаш таксираш худам духтагӣ мисол як хел занко пул дора мехаранд таксирира ира дӯзанда пул бета мехаранд не ман 5 духтар хондор кардам ҳамаш худам духтар вақташ хуш мешки о чанд духтар гуфта духтари кенҷамда ҳаби ба санъатуш қароқӣ кардам кӯрпача бо лишт бо гудакдоши говра пӯшак кӯрпачи говра даст бандак ҳами ҳавои қароқӣ кардам кенҷамда охиран духтарам буда кенҷа буд ҳамаш қароқӣ кардам. ҳамин тариқ модару писар яке матоҳоро нозукона мебураду дигаре онҳоро бо ҳам пайваст мекунад ва корро дастаҷамона ба самол мерасонанд. дар як рӯз онҳо талаботи даҳо харидоронро бо масъули эҷодашон қонеъ мекунанд ва ҳам буҷаи хонаводаи худро таъмин менамоянд. дар куҷо ки бинам ман худам тайёр кардаги чиза ман худам мешинасам. давлатаи хориҷиам гирифта бурдагия хай
کسی را چیزی معقوله همون را تیار کردگیم و صاحبش را رساندگیم چیزی که در کار باشه. وقتش نمیکنم، فقط آورش میکنم. استرش کسی که خریدن گرفتن خودشان در کاریه، استرش پختش برای خودشان میندازه. اگر که ما این پختش اندازم استرش کنم و خریدار قیمت میگرده. برای هوای من فقط آورش میکنم. هنر چیز خوب البته خودت مشغولی کار کرده ای بیکاری سازه یا خیلی دختر میچینی زیق نمیشی. این تابستان ده زمستان ده توی بسیار میشه. خود دختر میمانیم که توی شو استفاده میبریم. ای بیکاری چیه؟ یعنی دختر میچینن یک خوراقی یک اون کرپچه برای نیوروهاش دست بندگی دواره پشکه یک اون چیز دختر میچینن. ҳавоҷон амин ва сокини ноҳияи дарвоз бонуи ҳунарманди минтақа маҳсуб мегардад ки ҳамеша аз пай эҷод асту дар баробари дигар занҳои моҳири шаҳру навоии мамлакат ба тавлиди ҳунарҳои мухталиф аз ҷумла кӯрпачадӯзӣ шуғл варзида ба буҷети хонавода даромади иловагӣ меафзояд. کاری نمی پختکنی را کورپکوبری را گلگلدوزی را هم نمی کارا را ما میتونستیم. چی کاری که در امی دنیا بی ما را میگفتن ما هم کار اجرا میکردیم. کمپیر کیم یکی باز صبرمون نمیده. میخیزیم کلی نمیگیم، دخترها را میگیم، همسایه را میگیم امی کار شما دوام ده بکنی بیکار نشینی آدمی بیکاره تعوض. چهوراні моҳири ин минтақа ин болиштҳоро дар талқини зебогиҳои табиат бо нерӯи тоза, хаёлоти ширини ошиқона гулдӯзӣ карданд. занони гулдӯз зебоии табиатро хеле хуб эҳсос мекунанд ва дар ҳунари хеш олами рангорангии атрофро инъикос намуда, ҳиссиёт ва таассуроташонро рӯи матто меоранд. болишта мисол кабута дар сафед медӯзӣ, ананаи гилобира данаи кабутча медӯзӣ, фақат сабза медӯзӣ ки ҳами саб ҳамаи гили ҳами моро мешкуфона. тайёриш мекна, хушрӯш мекна. ина мисол инаи сабза ина кабута медӯзӣ, сабза дар барш медӯзӣ, бо сабзи беранг медӯзӣ, и баргша берангта медӯзӣ, бо хушрӯта мешава, бо нақста мешава. ба савдо нағз мерава. ина гилобира дар кабут медӯзӣ, гирша барги сабзоша барги сабз медӯзӣ, ин бисёр хуб мешава. барои мо мисол савдо мекунем, аму хоҳизманд ина штов мегира, тез мегира шоами чи гили тайёр кардаги мо. як пари 6 сомон мерава. як пари ами ду болиш 6 сомон мерава. ина ҷа тайёр кардаги ина. ана кӯрпара пахта мекунем, кӯрпара бо кӯк мебарем, бо навҷа талиш мекунем, дар ами тӯё мерем, бай ҳамара пахта мекунем. میبریم با در خونه کوک میبریم میدیم. انای بر وقتی که ما اینا را امتای کورپا کوک میزویم پخته میکردیم و همه را یاردم میرسوندیم. پخته را اول میسنجیم 4 کیلو در کوپا میدازیم. تنکش میکنیم، رویگش میکنیم، سرش میکنیم پخته کنیم. ای کوک بریشه. پخته میکنی با گرچه کوک میبری فسانک سخته کشی نمیده تلش میچینی. اگر نه این پخته کوک نبری با جین میشه و جغیلک میشه. анъанаи кӯрпа ва кӯрпачадӯзиро дар шаҳри бохтар бонуи чирадаст давлатподшо гадой ва ҳамроҳи духтаронаш давом дода истодааст. онҳо дар баробари дигар кӯрпачадӯзони шаҳру навоии мамлакат офаридаҳои худро пешкаши харидорон менамоянд ва бо ин васила самти зиндагиашонро тағйир медиҳанд. аз амин беҳтару хубиш дар он аст ки духтарои ман ҳамин ҳунарро ёд гирифтанд. ба хонаи шавҳаршон рафт, ҳамин ҳунари хича истифода мебаранд. бо ҳамин ҳисоб ман ҳамин ҳунар фарзандома хонондестам дар донишгоҳу донишкадаҳо. ҳамин ҳисоб мана келин гирифтам, тӯй мекунем. шугур ягон бадӣ надора, ҳунар ҳеҷ вақт ягон вай надора. мо ҳамин ҳисоб бисёр кӯромат буд карда метонем.
азбаски ин хонавода маҳорати баланди кӯрпачадӯзӣ доранд, дар як рӯз то 8-10 кӯрпаю кӯрпача омода мекунанд. мегӯяд пахтаро бо кӯмаки чанд нафар дар дохили матоъ мегузорем ва бо чӯб ана ҳамин тавр ҳамвор мекунем то шинаму зебо ояд. дар кори пахтарезӣ ҳамсояашон маҳбуба муъминова ба онҳо кӯмак мекунад. خودم در اویله کورپاچه‌دوز و کورپاچه فروش بودم. خشتمانم مالدوان مثال کورپاچه میدوختن میفروختن. ما کلینی شدم اومدم از سال 2006 همراه ما کار کرده یاد گرفتم. رزق روزی خودم رو پیش میبرم. Этим делом я занимаюсь только после замужества. Как только меня привели сюда невесткой, мне все показали, научили. Ну вот я им помогаю им. Ну, поначалу было тяжело, конечно же, но постепенно научили. На данный момент я довольна тем, что моя свекровь научила меня этому делу. Этим я могу дальше заниматься, мне в жизни пригодится. Ну, помогать понемножку. чӣ тавре мушоҳида шуд, онҳо теъдоди зиёди кӯрпачаҳоро на ба бозор, балки дар ҳавлияшон тах карда манзури харидорон намуданд, ки дар кӯтоҳтарин фурсат ба фурӯш меравад. ҳунарманд мегӯяд ин шуғл на танҳо зиндагиамонро тағйир дод, балки фарзандонро ҳама соҳиби маълумот ва хонадор кард.